جلوس بخیر رسید اور از رای کرانی تا موشه درم. بگفتی جلوس او طرف مایه از رای خالق آباد، لیکن جلوس که است از رای زیارت کرانی تا کدی ره. باز شکر خدای که د خیر رسید جلوس از مچ. تیترکه. سیاه سرار نیشته ایم دفعه شی. خدا، اوگنا شاید از مچ امده باشه. اوگنا از مچ امدن. نه، اوگنا مچ والا بوده، شاید ازی خاطر امده که صبا عاشوره ده اینجی کنه، نه؟ حسین ابن علی، عاشقان آگهی، حسن حسن علی. دیگه منده ده پس؟ نه، هست. چی شده؟ چیش؟ سنگتری کده خو. سنگتری؟ زیاد منده، موترسایکلا خراب، گاڑیا خراب، او دو راه یله کده په مکمل. سنگتری کده؟ ها، نه. د کدام جای؟ خو چرا سیکورٹی یک جای نبود کد شمو؟ نه، نه، راه ما ره یله کده مکمل. آزاد دی، راه کل یله کده، سنگا کده ورای رو. چند گاڑی منده دیگه از پس چیز؟ ایگنا خبر کدین که نه یگو ره؟ خو زیاد گفتی دیگه، خاص کر بدل کچرایی زیاد هم داور. خب. دوستا، نفر آمد گفت که اونجی چونکه سیکورٹی د خیال ما ایگنا ره یله کده بود، راه ره واز کده بود اور سنگباران کدن. چی قصه شده برار؟ خو، سنگباران کده؟ ما اینالی چیزا ره گفتم، سید مهدی ره ما گفتم که بھئی بورین ای چطور ایگنا آمدن؟ از امو تر که صبح رفته بود، امو تر چر واپس یک جای نامدن ایگنا. خب برار، چر لیٹ شدین شما؟ چی گپه؟ امی موترسایکلا در راه پنچر شد دیگه، از نفرا امی پترول مترول ختم شد، دمزو خاطر. خب دیگه چرا صبح که استه نه احتیاط نکدن، بچا که استه که پترول چر پور نکدن ایگنا؟ اور ما شنیدم سنگباران هم کده اونجی د پس پشت. لعنت هم کده. خب نه، خو چرا امو تر که صبح از اینجی یک جای د چیزه سیکورٹی رفتین، از اونجی چر یک جای نامدین؟ از اونجی تمام الگ الگ شد دیگه. اینی کار غلطه نه، اینی کار خوب نیه. اینی ای رنگا که استه نه خو یک حادثه هم پیش مایه نه دیگه. چلو ٹھیک ہے، بخیر آمدین. دوستا، یک گاڑی که استه که صبح رفته بود مچ، او گاڑی خراب شده در کم پیشتر پیش که استه اور باقی آسته آسته دیگه مایه دیگه. یک ناخوشگوار واقعه شده که سنگباران کدن، چرا که امو تر که صبح د چیزه سیکورٹی یک جای رفته بودن، او رنگا تمام واپس نماد یک جای که استه. اگر یک جای میماد خو ایگو ایتر کار نموشد. روڈ بائی پاس از اینجی تا رای زیارت کرانیه. د کجا، د کجا؟ مډایی که نموری؟ آن، آن. از او پیش یک بود، چیزا نبود. خب. تمام کچوب، چیزا می‌زد. کچوب. خب، کچوب. صحیح. 2 بجے بولا ہوا ہم لوگوں نے، اس کنٹرول نہیں۔ اور یار، خیر ہے، اللہ مالک، اللہ مالک۔ صحیح ہے، لیکن اس پہ 2 بجے ہم نے کیا۔ اللہ مالک۔ صحیح۔ مہربانی آپ لوگوں کا۔ بچا ان کو یار۔ بولا، یہ روٹ کلوز نہیں کرا ابھی تک۔ چند موٹرسائیکل منده؟ 6-7 دنه موترسایکل منده. خراب موترسایکل. موترسایکلاش پنچر شد. صحیح. دوستا، که از مو سید مهدی آقا که استه موجود استه، از اینا پرسان مونم که اموتر که صبح د چیزه انڈر سیکورٹی که استه جلوس رفته، د واپسی چرا اوتر نامه سر که میده میده امده؟ آقای مهدی. من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. ای رنگا استه که گاڑیا که از اینجی مو کانوای ره صبح بدر کدی، جی، صبح فریش فریش از اینجی گاڑیا رفت. حالی اکثر بچای از مو از موترسایکلای خبر نداره، موترسایکلای کونه ره میاره، گاڑیای کونه مایه دیره. حال گاڑیا خراب موشه، موم نداره، او بسیار سیکورٹی مسائل جور مونه. جی، جی. همیشه مومن همیته. جی. باز یک چیز نیچر، نیچرلیه. ما خود ما باشم، اگر از 6 بجه صبح تا 6 بجه بیگاه رای ما بند باشه، ما هم فرسټریټ میشم. ما هم یگو تا کار کوشش مونم، بله ازو آدم که سوخته شده، امو ره یک سنگ بیزنم، یک دو بیزنم. بچای از مو، مو هزار بار التماس کده از اینا که برادرا، همین نعره غلط خو ره احتیاط کن. غلط نعره نباید بزنه، جذباتی کس را مجروح نکنه. مفهمی مو. جی. مردم از اینا که زیاد جمع، همونجی که رسیدی، همو چیزا د ذهن مو مایه، باز همو نعره ره. غلط است ای چیز. دیگه اگر ما اگو کس دو بیزنم، جی، اکشن از خود خو، هر اکشن یک ری‌اکشن دره. دره. بازم مو قد سیکورٹی اداره د معاملات پتراو، جی، امسال بسیار سیریس بوده. جی. پارسال د تاریخ اولنه دفعه مو بله پتراو والا FIR کده د خروٹ. پارسال شده بود، بالکل. که بالکل ریکارڈ شده پیش از مو موجود. جی. این دفعه هم مو د هر میٹنگ اینا را آگاه کده. صحیح. اگر پتراو شونه، مو اینا را لگار نی. صحیح. او نعره که مو میزنی که حسینیت زنده باد، یزیدیت مرده باد، غلطه. حق از مویه، از تمام مویه. ایره هیچ کس از مو گرفته نمی‌تونه، لیکن هیچ جای نمی‌تونه. جذباتی کس را مجروح نکنی. مو حق نداره که اگو کسی دیگر را توهین کنی. توهین کنی. توهین حق از مو نموشه. نموشه. دیگه یک گاڑی نیالی هم که مومده منده، موگه د چی خرابه، د میاغونډی. صحیح. سیکورٹی اداره پیش ایسته. جی، جی. انشاءالله اورم کش کده میره. صحیح. بسیار. ضرورت شد، مو خود مو واپس موریم برای ازو گاڑی. بسیار خوب، بسیار. سلامت باشید. مهربانی، بسیار مهربانی. کہ انہوں نے صبح ہمیں بہت عزت کے ساتھ یہاں سے رخصت کیا۔ اس میں سارا کریڈٹ بروری تھانہ اور SP صدر کو جاتا ہے، جن کی کاوشوں سے مقررہ وقت پہ DIG صاحب کے کہنے پہ 6 بجے ہمیں یہاں سے روانہ کیا، لیکن ہزارہا بار کہنے کے باوجود واپسی کی جو ہماری روٹ ہے، جو لیپس تھی پچھلے سال بھی، اس سال ہم نے انہیں آگاہ کیا۔ شالکوٹ کے ایریے میں کچھ ایسے شکایات تھے جہاں پہ لڑکوں پہ پتھراؤ ہوئے ہیں، جو اس دفعہ ہم پھر بیٹھ کے انشاءاللہ اس کے لیے کوئی درستی لائیں گے۔ جزاک اللہ، شکریہ۔ پتھراؤ ہوتا ہے جلوس پہ۔ ابھی جاتے ہوئے بھی ہم نے اس کو بتایا، خضر حیات صاحب کو، کہ بھائی، یہاں ہزارگنجی میں ہر سال پتھراؤ ہوتا ہے لڑکوں پہ۔ واپس، واپس، تو واپس۔ ذرا یہاں پہ آپ لگا دیں کچھ۔ تو آج بھی شکایات ہیں، دیکھیں لڑکے آ رہے ہیں اور بتا رہے ہیں کہ راستے میں پتھراؤ ہوا ہے ہمارے پر۔ دو چار لڑکے تھے، ان پر ہوا تھا۔ ای موترسایکل آمده بود د پس، ایگنا مال آمد. اچھا، تھے ادھر پیچھے۔ بچے تھے یار، بچوں کے پیچھے کھڑے، وہ آٹھ طرف والے چھوٹے چھوٹے بچے تھے۔ ان کے بڑے آئے تو انہوں نے معذرت کیا۔ دوستا، ویڈیو ره امینجی اینڈ مونم اور صرف یک گاڑی که استه که حالی خراب شده، او ره پولیسا رفته او ره ټوچین کده، او گاڑی ره میرن کد خود خو. دیگه تمام باقی د خیریت رسید، لیکن یک چند ناخوشگوار واقعه شد که بچای از مو هم که استه نعره غلط غلط می لگانن اور د ری‌اکشن ازو که استه کم سنگباران کدن بچا اور یک دو دنش کم معمولی زخمی شده که شمو ره نشو دادم د منه ویڈیو خو ما. دیگه جور باشین برادرا، خوش باشین. خدا را شکر هزار بار که بازم ایگو کلان واقعه رونما نشد اور سیکورٹی بسیار مضبوط بود. لیکن ای بود که ٹایم امدو، اموتر که مردم بچا گفته که بعضی جوانا که استه ٹک ٹاک تیار منن، ویڈیو تیار نن، اوگنا که استه کد چیزا یک جای بور نموشن. دیگه امی وجه استه که پس مندن اور اینی تر واقعه پیش مایه.